هادي خبار مزيانة. واه سي كون غايتريش كون. بسم الله بسم الله يا ربي لك الحمد والشكر. انا tout à l'heure on a pas la journée. Tu ne viens pas? Elle se sent pas bien maman. Vous êtes où? Des présences remarquées à divers endroits du globe seraient constatées à des points telluriques terrestres bien précis. هذا وقت بقطامي يجي يخبرنا إيش هنشي يتغارى يسترد له حشا استكي يتزرد له يجبنا يستغل تغيسي بكرة المعنى يكون لغاية حصالي ليش أنا معنى كل التامتا كنت نقدر نقول لك باللي راهم كاينين معانا في هاد العالم بلا ما تقول عليا بلي راني حمقه.